يا ڪڪڙ ڇو ٿو مان ڇڏائي ٿي وڃي؟ اڙي پڄي توکان پاڻ نوڪري ڪونه ۽ وري ڇڏائي ٿي وڃي. ڀلا ابا اهو سور تو ڪندين ڪاڏي؟ اوهان ڪاڏي به ڪيان تنهن ۾ توهان جو ڇا؟ پر به خبر ته پئي ڪاڏي ڪندين؟ سو روپئي جو ها سو روپئي جو حلوو وٺي کائيندس حلوو. اڙي سو روپين جو حلوو؟ ته بابا سٺو حلوو سو روپئي جو ملي ڪيترو ٿو؟ اهو ئي ٻه ڪلو ٻيو ڇا؟ ائي مٺيس، سو روپئي جو حلوو؟ اي ڇوڪرا تنهنجو دماغ ته نه خراب ٿيو آ؟ مان سو روپئي جو حلوو کاڄي ڇا سان؟ هڪڙو ڪلو هن ڏاٺ جي هيٺون، ٻيو ڪلو هن ڏاٺ جي هيٺون، حلوو ويو چٽ ٿي ويو. نه اوهان نه، مون ائين ئي توهان جو ڀوڳ پئي ڪرايو. اصل ۾ اوهان مون کي وٺڻا آهن نوان ڪپڙا. اڙي پوء سو روپين جا ڪهڙا ڪپڙا ملندئي؟ بابا جهڙا به ملن، ڀلا اسان به ته ڳوٺ ۾ ڪجهه لئه ڪيون نه. هو ڏسو نه دلدار ڪهڙا نه نوان ۽ شهري ڪپڙا پايو ٿو وتي. ٻڌ، دلدار ڪهڙا نه نوان ۽ شهري ڪپڙا ٿو وٺي پائي. اڙي منهنجا ڪونڌر پٽ، اهو ڪمائي به ته شهر ۾ ٿو نه ۽ توکان پڙهيل به مٿي آ. ڪهڙو مون کان مٿي پڙهيل آ؟ مڙئي ٻه ٽي درجا مٿي پڙهيل آ نه. ۽ امان تون به وري هن جو پاسو ٿي کڻين. نه ڏيو کڻي مون کي پئسا ها. چڱو چڱو، ڇڏ هاڻي اهي پنهنجا انگل، وٺي سو روپيا. نه نه بابا جي خوشي سان ڏين ته ٺيڪ آ، نه ته ڪونه ٿا کپن پئسا ها. ابا مان صدقي وڃين، وٺ وٺ، هاڻي ڀلا پيء سان به ناراضگي ها. امان هاڻي تون مجبور ٿي ڪرين ته کڻي وٺان ٿو. تنهنجو چوڻ وري ٽاري به ته نٿو سگهان نه امان. اورتي ڪر بابا سو روپيا، اورتي ڪر. بابا آهن ته اصولي نه. ڇا چئي؟ نه نه اصولي نه مون پاڻ ته آندا نه گاهه وارا پئسا اهي مڙئي ڀوڳ ۾. ڊيڊي دنيا ۾ ڇا ايڏا آنيسٽ انسان به آهن؟ I am really surprised. Yes of course. ڇو ته ڪن انسانن جي ڪري ته هيء دنيا هلي پئي. ڏسو ته شرافت جو جوسي توهان جي بيگ کي ٽچ به نه ڪيو. You are right. نه ته ائين ٿيندو آهي جو ڪڏهن ڪڏهن اهڙيون قيمتي شيون انسان جون دشمن بڻجي پونديون آهن. ڊيڊي، اگر هو بيگ کڻي هليو وڃي ها ته ڪير هن کي ڇا ڪري ها؟ واقعي بابا، حالانڪه بيگ ۾ 2 لک ڊالر هئا. ڪا گهٽ ڳالهه ڪونه هئي. مون کي هڪ فارينر سان ڊيل ڪرڻي هئي سو به هارڊ ڪرنسيء ۾. ڊيڊي، اهڙي شريف ماڻهو جو ريوارڊ به اسان جي حيثيت مطابق هجي. بلڪل بلڪل. پٽ هن مون کي هڪ نئين زندگي ڏياري آهي ۽ سچ ته توکي يتيم ٿيڻ کان بچايو اٿس. سو به بي خبري ۾. هن کي ڪهڙي خبر توهان ڪير آهيو؟ پليز ڊيڊي، توهان هن کي ريوارڊ به اهڙو ڏيوس جو دنيا حيران ٿي وڃي. اهو ته مون ان وقت ئي سوچي ڇڏيو هو، جڏهن اسپتال ۾ مون کي هوش آيو هو ۽ انهيء سلسلي ۾ مون اڄ پنهنجي مئنيجر کي به گهرايو آهي. ثنا، پٽ مون فيصلو ڪيو آهي ته ان شريف نوجوان کي حادثي وقت بريف ڪيس ۾ رکيل پئسن جيترا پئسا ريوارڊ طور ڏئي ڇڏيان. او ڊيڊي، اهو ته ڏاڍو سٺو ٿيندو. بلڪل، اهو ته ايتري انعام جي لائق به آهي. ۽ منهنجي خيال ۾ اهي پئسا منهنجي زندگيء کان وڌيڪ نه آهن. پر هن مون کي هڪ نئين زندگي ڏياري آهي. هاڻي مان به ان جي سڄي فيمليء کي هڪ نئين زندگي ۽ ان جون سموريون آسائشون ڏيڻ ٿو چاهيان. او daddy, you are really great. پر مون کي افسوس آهي پٽ ثنا ته تنهنجي ماء جو آمريڪا ۾ علاج ڪرائيندي ڪرائيندي به اسان ان کي بچائي نه سگهياسين. خدا جي اها ئي مرضي هئي ورنه مان ته هن تي ڪروڙين روپيا به خرچ ڪري سگهان ها. ۽ توهان کي هڪ ڳوٺاڻي بروقت پنهنجو رت ڏئي توهان جي جان بچائي. سائين، مئنيجر صاحب اچي ويا آهن. اقبال صاحب کي اندر موڪلينس. السلام عليڪم سر. وعليڪم السلام. اچو اقبال صاحب اچو اچو. Thank you sir. هاڻي توهان جي طبيعت ڪيئن آهي؟ مهرباني ٺيڪ آهي. توهان مون کي ياد ڪيو؟ ها اقبال صاحب ڏسو. هڪ ڪراس چيڪ ڪڍو 50 لک روپين جو. 50 لکن جو سر؟ هم. پهريان سڄي ڳالهه ٻڌي وڃو. جي سر. صنم، پٽ ڇا نالو هو سڄو ان ڳوٺاڻي ڇوڪري جو؟ ها ڊيڊي، مون سڄي ايڊريس هن جي نوٽ ڪئي هئي، توهان کي ٻڌايان ٿي. ڊيڊي، ان جو سڄو نالو آهي Muhammad Yousuf son of Dhani Bakhsh Daler of Ghanipur village, about 80 kilometres away from here. ٺيڪ آ، ٺيڪ آ. بهرحال مسٽر اقبال، مسٽر محمد يوسف جي نالي تي 50 لک روپين جو هڪ ڪراس چيڪ ڪڍو ۽ اهو اتي هن کي ڳوٺ وڃي ڏئي اچوس. ها ها سائين، اهو چيڪ آئون پنهنجي نالي تي. What you stupid. نه نه سائين، منهنجو مطلب آهي ته چيڪ هن ڳوٺاڻي جي نالي تي. اقبال صاحب، اها ڪا وڏي ڳالهه ڪانهي، ڊيڊي ٺيڪ ٿو ڪري. I am sorry baby. Sir, اهي پئسا کڻي آئون اڪيلو ڳوٺ ڪيئن ويندس؟ منهنجو مطلب آهي ته law and order sir. You don't worry about that. مان ايس پي صاحب کي فون ڪري توکي پوليس گارڊ وٺي ٿو ڏيان. اوڪي؟ ٺيڪ آهي سر. اڇا بئنڪ جا فارمس وغيره جيڪي آهن سي هتان کڻي وڃجانء. اتي ڀر واري ڪنهن شهر جي برانچ ۾ محمد يوسف جي نالي تي اڪائونٽ کولي اهو چيڪ اتي جمع ڪرائجانء. هن کي فقط چيڪ بڪ ڏجانس ۽ ٿورو سمجهائي به ڇڏجانس. بلڪل ٺيڪ آهي سر. ليڪن ان کان پوء مون کي سڄي رپورٽ ڏجو. بلڪل ٺيڪ آهي سر. Okay sir. Okay thank you. ادا توهان جا ڪپڙا استري ٿي ويا. ها بابا هتي رک ته مان کڻان ٿو. ادا توهان جڏهن شهر وڃو ته منهنجي لاء موتي، ستارا ۽ ليس وٺيو اچجو. ها بابا تون پنهنجي سامان جي لسٽ ٺاهي رک، مان ويندس ته وتيون ايندس. ها ادا مان لکي ڇڏيا اٿم. ها بس پوء مون کي ڏجانء بابا. ادا هو ڀاڄائي ٿي چئي ته سئوٽ جي مڱڻي ۾ وڃڻو آهي، 200 رپيا ڏيو. بابا هن جي اها لوري ختم ڪانه ٿيندي. اهي ٻه ڏوڪڙ به سنڀالي نٿي رکي ته ٻارن جي سٺي تعليم ۽ تربيت تي خرچ ڪيون. ڪيونس ٿا ڪٿئون بندوبست بابا. بابا هتي گاڏي بيهارجي. ادا هڪڙو منٽ ڳالهه ٻڌيو. السلام عليڪم. وعليڪم السلام. ادا غني پور ڳوٺ اهو آ؟ ها ها سائين او اهو سامهون ڳوٺ اٿو. هتي ميان محمد يوسف خان صاحب هتي رهندو آ؟ ميان محمد يوسف خان نه سائين اسان کي ته خبر ناهي ته ڪو ان نالي سان هن ڳوٺ ۾ رهي ٿو. ڀلا توهان هن ڳوٺ ۾ رهندا آهيو نه؟ ها سائين اسان هن ڳوٺ ۾ رهندا آهيون. چڱو پوء آئون اڳيان وڃي ڪنهن کان پڇان ٿو. ڀلا رستو ته ڳوٺ تائين صحيح آهي نه؟ ها رستو ٺيڪ آهي بلڪل. چڱو السلام عليڪم. مهرباني. اڳيان هلو اڳيان ٿا ڏسون. يار جڏهن کان هن ڳوٺ مان ڌاڙيل پڪڙيا آهن اصل ڏچو ٿي ويو آهي. ها يار ڏس نه هاڻي هيء به پوليس هئي هوندي ڪنهن تي ٽراهو. يار تنهن ڏينهن به پوليس پنجن ڇهن ماڻهن کي ٻڌي وئي آهي. ادا اسان جا پرڪار به اهڙا هوندا ته پوء پيا پادر کائينداسين ٻيو ڇا. ها. ادا پٽ، هي غنيپور ڳوٺ آهي نه؟ هتي ميان محمد يوسف خان صاحب رهي ٿو نه؟ چڱو چڱو بابا، ماشاءالله، مهرباني. ادا، او ادا، ادا ڀائو، هڪڙو منٽ ڳالهه ٻڌجو. ها ها، اچو اچو اچو. وعليڪم سلام. السلام عليڪم. ادا توهان هتي هن ماڻهو کي سڃاڻو؟ ڪهڙو ماڻهو سائين؟ سائين ميان محمد يوسف خان صاحب کي. ميان محمد يوسف نه سائين مان ان کي ڪونه سڃاڻان سائين. ها ڇا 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 نالو ورتو سائين؟ ميان محمد يوسف خان صاحب. سائين پيء جو نالو ڇا اٿس؟ پيء جو نالو آهي ڌڻي بخش خان دلير. ڀلا ڇو ڇو پيا ڳوليو انهي کي ۽ هي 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 پوليس ڇا لاء آئي آ؟ سائين هن ۾ اسان کي هڪ ضروري ڪم آهي. توهان کي خبر هجي ته ٻڌايو. نه نه اهو ڪونه ملندو توهان کي ها. نه نه سائين اسان کي اهو ضرور کپي. اسان کي ته هن جي سخت تلاش آهي. اڙي پٽ چوسا اڄ مري وئين صفا. هي پوليس پڪ توکي گرفتار ڪرڻ آئي آ. ٻچا هاڻي ڀڄڻو اٿئي ته ڀڄ. جيڪڏهن توهان کي ان جي خبر هجي ته اسان کي ٻڌائي ڇڏيو. جي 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 اهو ماڻهو اوهان سان نه ملڻ چاهي ته پوء؟ رڳو اسان کي ان جي خبر پئجي وڃي پوء ته اسين ان کي زوري هٿ ڪنداسين. ڀلا ڀلا اهو اهو ئي ماڻهو آهي جيڪو ڪراچي ڪنهن ڌڪيء کي کڻائي ويو. ها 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 اهو ئي اهو ئي جيڪو ڪراچي ۾. نه اهو اڙي ڀڄ ري چوسا چوسا. يوسف ابا ابا ادا ادا منهنجي ڳالهه ته ٻڌو. ادا ڊڄڻ جي ضرورت ناهي. ڪمال آ ڀڄي ويو. سائين ڇا ڳالهه آهي هي جوسو ڇو پيو ڀڄندو وڃي سائين؟ سائين مون هن ماڻهوء جي پڇا پئي ڪئي، ميان محمد يوسف خان ولد ڌڻي بخش خان دلير. سائين اهو ئي ته جوسو آهي. منهنجو مطلب آهي ته سائين اهو يوسف خان دلير اهو ئي آهي سائين. اهو اهو يوسف خان آهي؟ ها ها سائين اهو يوسف خان آهي. ها. سائين پڪ گهر ويو هوندو. هلو ته جاء تي ٿا هلون سائين. ها يار هلو ويهو سائين. اچو اچو اچو. ادا غلام حسين، اسان ته لڳا پيا آهيون پنهنجي ڪمن ڪارين ۾، تون آيو آهين، خبرون چارون ٿيون، ٻيو مڙئي خير. ادا گهرجي به خير. چاچا ڌنا، او چاچا ڌنا. آيو ابا آيو. ابا ڪهڙو؟ چاچا مان آهيان ماستر مشتاق. چاچا توهان جا مهمان آيا آهن. پٽ پوء وٺي اچين اندر ٻاهر اچو اچو اندر اچو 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 سائين اچو اچو سائين هيڏانهن هلو هيڏانهن. سائين ڀلا رليون ڪڍرائي وٺون. نه چاچا رلين جي ضرورت ناهي ائين ئي ٺيڪ آ. سائين خوش آهيو ٻيو مڙئي ڪل خير آ. بلڪل الله جو شڪر آ مڙئي توهان سان ملڻ آياسين. منهنجو مطلب آهي ته توهان جي پٽ سان. ڀلا توهان ڪير آهيو؟ سائين منهنجو نالو ڌنو آهي. بابا سڄو نالو ٻڌايو. سائين منهنجو نالو ڌڻي بخش آ. ڀلا ذات جا ڪير آهيو؟ دلير. ميان محمد يوسف خان صاحب توهان جو ڇا ٿئي؟ سائين محمد يوسف. چاچا جوسي لاء ٿو پڇئي جوسي لاء. ها ها سائين محمد يوسف منهنجو پٽ آهي. اهي ئي ميان محمد يوسف خان صاحب آهن، جنهن ڪجهه وقت اڳ هڪ زخمي کي ڪراچيء پهچايو هو. ها سائين ها، ڇوڪري جوسي مون سان ڳالهه ته ڪئي هئي، پر سائين هن ڪو ڏوهه ته ڪونه ڪيو هو. سائين منهنجو ڇوڪرو اهڙو ناهي سائين، توهان ڀلي ڳوٺ وارن کي ساک ڏيو. بابا صحيح جواب ڏي، ڊڄين ڇو ٿو؟ چاچا ڊڄڻ جي ڪا ڳالهه ڪانهي، يوسف کي گهرائي ڏيو، هنن کي ڏسي الائي ڪيڏانهن ڀڄي ويو آهي. چاچا اسان کي ميان محمد يوسف خان صاحب جي سخت تلاش آهي، جلدي ڪٿان گهرائي وٺوس. سائين جوسي جو يار اٿو اهو ماستر صاحب، ان کي سڄي خبر هوندي اٿو ان جي. چاچا هنن کي مليو هو رستي ۾، پر هنن کي ڏسي الائي ڪيڏانهن ڀڄي ويو آهي. پوء ماستر صاحب توهين ڪٿي وڃوس ۽ جلدي وٺي اچوس. چڱو سائين توهان هتي ويهو، مان ڏسي ٿو اچانس. مان آيم چاچا هينئر. ها پٽ وارو ڪر ڏسيس بس مان ڏسي ٿو اچانس. حاضر بابا. يار پانڌي، جوسي کي تو ڪونه ڏٺو؟ جوسو؟ ها ها، ڪجهه وقت هو پهريان ڊڪندي پيو ويو هيڏانهن. ڪيڏانهن ڪيڏانهن، ڪهڙي پاسي؟ زيتون وارو باغ ناهي، زيتون وارو، ايڏي پيو ويو. صحيح ساڻ، هلي هلي هلي. هل، اچ اچ. يار پانڌي، هتي به ڪونهي. مان پاڻ ڏٺو ٿي مانس. جوسا، او جوسا، بابا ٻاهر نڪري اچ، هو توسان ملڻ آيا آهن، توکي ڪجهه به نه ڪندا. الائي يار هتي آهين الائي نه. بابا آهين ته نڪري آ ٻاهر، هو توسان ملڻ آيا آهن، توکي ڪجهه به نه چوندا. يار پانڌي ڪونهي هتي شايد. ماستر مان پاڻ ڏٺو ٿي مانس هيڏي ايندي، اچ ڏسون ٿا. هل ڀلا هيڏي ڏسون، هل هلي آ. مهمان ويٺا اٿو. ڇورو ته هت ڪونه آيو جوسو؟ نه نه هت ته ڪونهي. پر ڇا ڳالهه آ؟ تون ايڏو دلگير ڇو آهين؟ ڇورو وتندو آ ممڻ مچائيندو. وري ڇا ڪيئي؟ وٺڻ آئي اٿس پوليس ڪراچيء مان. پڪ ڪيس اٿليو آ. ڇو ڇو ڇا ڪيو آ منهنجي ٻچڙي؟ خدا پيو خير ڪري. جنهن ڌتيء کي کڻي ويو هو، الائي ان کي ڪجهه ٿي پيو آهي. الائي خون جي ڪيس ۾ ٿا اڙائينس الائجي ڇا. اڙي وائي ته سولي ڪڍندو ڪر. اڙي جهليندو هوسانس ته بابا نه پوندو ڪر پراون کڏن ۾. اهي وڃ کڻي وڏيري ڏي، من اهو جند ڇڏائيس. اهو ته سڀ ٿي پوندو پر ڇورو به ته هٿ اچي نه. اي منهنجا رب، تون ئي ڪا سولي ڪجان. سائين هن وقت جائي به ڇورو گهر ۾ ڪونهي ڪو. الائي ڪاڏي هليو ويو آ، خبر ئي ڪانه ٿي پئي. چاچا، هاڻي دير به ڪافي ٿي وئي آ. اڄ ملي وڃي ها ته سندس ڀلو ٿي پئي ها. بابا مليو جوسو؟ نه چاچا، ڏاڍو ڳوٺ ۾ ڳوليوسونس. چاچا، پڇاڙي ٻني تي به ڏسي آياسونس، اتي به ڪونه هو. چڱو چاچا، هاڻي اسان هلون ٿا. وري اينداسين. تيستائين توهان هن کي هٿ ڪري ويهاريندؤ. سائين، ڇورو آهي پنهنجي راز وارو، پر هاڻي ضرور هٿ ڪري ويهارينداسونس. چاچا، گهٻرائڻ جي ضرورت نه آهي. اسان ته پاڻ ميان محمد يوسف خان جي ڀلي لاء هتي آيا آهيون. سمجهو نه ڳالهه کي. سائين، توهان ته برابر سچ ٿا چئو، پر ڇورو ملي ته توهان جي حوالي ڪيان. چڱو چاچا، اڄ سومر آ، اسان وري خميس جي ڏينهن اينداسين. توهان هن کي گهر ويهارجوس. سائين اهڙي ڪا سيريس ڳالهه ته ڪانهي نه سائين. نه بابا گهٻرائڻ جي ضرورت ناهي. اسان ته پاڻ ميان محمد يوسف خان جي ڀلي لاء هتي آيا آهيون. چڱو سائين ٺيڪ آ اسين هن کي سمجهائينداسين. توهان ڀلي خمس واري ڏينهن تي اچجو سائين. چڱو هاڻي اسان هلون ٿا. چڱو سائين. چاچا مان هنن کي اڳ ڀرو ڪري موٽي ٿو اچان. ها بابا اچو. هل پانڌي. اچو سائين اچو. هلي بابا. اچو سائين اچو سپاهي صاحب اچو. ڇورو هت به ڪونهي، نه وري ماستر کي ڪٿي هٿ آيو، نه ته ضرور پوليس پڪڙي وڃيس ها. سوچيو ته هتي گهر ۾ ئي هو، وري الائي ڪيڏانهن هليو ويو. آخر ڪيترو ڀڄندو پوليس کان، نيٺ ته پڪڙبو. اڙي ڪم جو اهڙا ڪندو ته پوء ڀلي وڃي پئي ڪاٺ ۾. ڪاٺ ۾؟ نه جوسي جا پيء ائين نه چئو. منهنجو هينئون ٿو ٻاهر نڪري. اڙي منهنجو ٻچڙو اهڙو ناهي جوسي جا پيء. هو ويچارو نازڪڙو ابا ڇا ڄاڻي پوليس مان. پوليس آ جو اتي ئي پئي ٿي ڦري سو ڪٿي ٿي ڇڏيس. هاڻي ته گهر به ڏسي ويا آهن سو هيڏانهن نه هوڏانهن اجهو ٿا اچي ٺڪاء ڪن. آيو ابا آيو. پڪ پوليس هوندي. چيم ڪونه پئي ته ڄاڻ ٿي اچي. جوسي جا پيء ڇا به ٿي پوي منهنجي ٻچڙي کي پوليس جي حوالي نه ڪجان نه ته ٽنگي ٽنگي ماريندس سڄي رات مارون ڏيندس. نه نه هروڀرو ته هٿئون ڪونه ڏيندوسانس. آيو ابا آيو. ڇورو هت به ڪونهي، نه وري ماستر کي ڪٿي هٿ آيو، نه ته ضرور پوليس پڪڙي وڃيس ها. منهنجو ته هتي گهر ۾ ئي هو، وري الائي ڪيڏانهن هليو ويو. آخر ڪيترو ڀڄندو پوليس کان، نيٺ ته پڪڙبو. اڙي ڪم جو اهڙا ڪندو ته پوء ڀلي وڃي پئي ڪاٺ ۾. ڪاٺ ۾؟ نه جوسي جا پيء ائين نه چئو. منهنجو هينئون ٿو ٻاهر نڪري. اڙي منهنجو ٻچڙو اهڙو ناهي جوسي جا پيء. هو ويچارو نازڪڙو ابا ڇا ڄاڻي پوليس مان. پوليس آ جو اتي ئي پئي ٿي ڦري، سو ڪٿي ٿي ڇڏيس. هاڻي ته گهر به ڏسي ويا آهن، سو هيڏانهن هوڏانهن اجهو ٿا اچي ٺڪاء ڪن. آيو ابا آيو، پڪ پوليس هوندي. چيم ڪونه پئي ته ڄاڻ ٿي اچي. جوسي جا پيء ڇا به ٿي پوي، منهنجي ٻچڙي کي پوليس جي حوالي نه ڪجان، نه ته ٽنگي ٽنگي ماريندس، سڄي رات مارون ڏيندس. نه نه، هروڀرو ته هٿئون ڪونه ڏيندوسانس. آيو ابا آيو. ابا پنهنجي تون ڏي خبر. چاچا سڀ خير آ، توهان کان حال احوال وٺڻ آيس. جوسي جو ڪجهه پتو ٻتو پيو؟ بس ابا اڃا ته خير لڳو پيو آ، جوسو ڪونه مليو آ. چاچا هاڻي ڳالهه ٻڌ، جيستائين ڪنهن چڱي مٺي کان ڪا چٺي چپاٽي، ڪو چو چوا نه ڪرايون، تيستائين چريائي ڪري پوليس جي حوالي نه ڪجانس، ها. چڱو ابا. ۽ چاچا ٻي ڳالهه ٻڌ، مان پنهنجي گهر ويٺو آهيان، ڪنهن به ڪم ڪار جي ضرورت هجي ته گهرائي وٺجان، ها. ها ابا ها ها. ڪير هو جوسي جا پيء؟ پانڌي هو، جوسي جو پڇڻ آيو هو. ڇا ٿيو، ڇا ٿيو، ڇا جو کڙڪو ٿيو؟ ها، هتي ته ڪير ئي ڪونهي جوسي جا پيء، ڪمرو ته خالي پيو آ. پوء هي آواز ڪٿان آيو؟ جن آهن ڇا ڪمري ۾؟ ها، ڏاڏي مريات چوندي ته هئي ته هي ڪمرو اگهڙو آ. ٻه ٽي دفعا ته مون کي به ڏيکارايا ها. اهو ته ضرور ڏسڻو پوندو. اڄ يا ته مان ختم ٿيندس يا هن جن کي ختم ڪندس. اسين اڳ ئي ويٺا آهيون پنهنجي بت کان بيزاري، مٿان فقير. ها، هو ڏس، هو ڏس، هنڌ ڪيئن پيا ڦٿڪن، ڏٺئي؟ ڏٺئي؟ فقير سائين، اسان ڪنهن جا مدان آهيون، تون به خير ڪري وڃ. اسين پنهنجن مرشدن وارا آهيون. جي هتان عزت سان نه هليو ويندين ته پوء کڻندومانء يا عليء وارو ڏنڊو. اسان جا مرشد جلالي اٿئي، ٻرن مان نانگ ڪڍندا هئا. اچئي ٿو يا عليء وارو ڏنڊو. هڪ، ٻه، اري ابا جوسا اري اري ابا جوسا تون هتي. بابا اري ابا تو ته هيئن ئي ڪڍي ڇڏيو اسان جو. پوليس جي ڊپ کان هتي اچي لڪو هوس. پوليس ڪٿي؟ وئي وئي بابا وئي وئي. ها شڪر شڪر اي بابا تو ته ڏڍ سان ساهه ڪڍيو هو منهنجو. نه پٽ نه. يار جمال ٻڌون ٿا اسان جي ملڪ جو ڪروڙ پتي شخص سيٺ ڪريم ڀائي خطرناڪ ايڪسيڊنٽ کان بچي ويو. يار وڏي عمر هيس. جي ها، توهان کي ڪو اعتراض؟ نه منهنجو مطلب ته. ۽ جنهن ڳوٺاڻي نوجوان ان جي جان بچائي هئي ان لاء 50 لک رپين جي انعام جو اعلان ڪيو اٿائين. For your information mister Jamal. 50 lakh رپيا! او ماء گاڊ! يار هن ڄٽ جو ته ڀاڳ کلي ويو. What a lucky man! ڪاش اهو ڳوٺاڻو نوجوان مسٽر جمال هجي ها. هاء يار اسان جا اهڙا ڀاڳ ئي ناهن. يار جمال ڳالهه ٻڌ. جيڪڏهن توکي 50 لک رپيا ملن تون ڀلا ڇا ڪندين؟ مان؟ مان سڀ کان پهرين توهان ٻنهي کي ڪنهن فائيو اسٽار هوٽل ۾ ڊنر ڪرايان. بس! اسان کي رڳو توهان ڊنر تي ئي ٿا ٽرڪايو. نه نه سائين مان توهان کي انهن پئسن جو اڌ ڏئي ڇڏيندس. يار جمال ڏاڍو فياض ٿي ويو آهين بابا. دوستو اسان کي جيڪو هوندو آهي يارن دوستن جي لاء هوندو آهي. اسان کي سڀ خبر آهي توهان دوستن سان ڪيترا سنسيئر آهيو. يعني يعني مان يار اڙي يار جمال پريشان نه ٿي منير جو مطلب توهان جا ئي سڀن سان سنسيئر آهيو. Oh thank you my dear thank you very much. پر منير اهو خوش نصيب شخص هو ڪاٿي جو؟ ڇو ڀلا ان سان دوستي ڪرڻ جو خيال آهي ڇا؟ نه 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 يار ائين ٿو پڇان پر سائين اهڙا شريف ماڻهو ڪنهن کي ملن ته ڪنهن کي اعتراض ٿي سگهي ٿو؟ يار جمال اهو واقعو سيٺ صاحب ڪريم وارو. چون ٿا ته توهان جي ڳوٺ جي ڪٿي پاسي ۾ ٿيو آهي. غنيپور ۾؟ جي. نه نه يار. ها. واقعي؟ اڙي ها يار. هاء ڪاش سيٺ ڪريم ڀائي کي مان بچايان ها. پوء دير ڇا جي آ جمال، وڃي بيهه سپر هاء وي تي. سپر هاء وي تي نه هن جي مٿان ڪا ٽرڪ چڙهي وڃي. اڙي يار منير ائين نه چئو، پوء مس فلڪ جو ڇا ٿيندو؟ يار يار ڇا آهي يار اهو. اڙي يار مشڪري ٿا ڪيون بس پاڻ ۾. يار مهرباني ڪري جيڪو آ مون سان اهڙي سيريس مذاق نه ڪندا ڪيو. سيٺ ڪريم ڀائي. پٽ، فريده تنهنجو ڪيترا دفعا ذڪر ڪيو هو. مون کي ڏاڍو تجسس هو ته توسان ملان. ماسي، فريده اسان جي آفيس ۾ ٽائپسٽ آهي، ليڪن ڏاڍي ذهين آهي. نه نه امي، دلدار هروڀرو منهنجي دل رکڻ لاء تعريف پيو ڪري. نه نه ماسي، ريئلي، فريده چاهي ته پنهنجي تعليم اڳتي جاري رکي پنهنجو پاڻ کي رائيز ڪري سگهي ٿي. پٽ، هن جو پيء زنده هجي ها ته ضرور هن کي مٿي پڙهائي ها. پر جيئن ان جو ايڪسيڊنٽ ٿيو، منهنجي هن ويچاري ڌيء آفيس ۾ نوڪري ڪري سڄي گهر کي سهارو ڏنو آهي. اها ته ماسي سٺي ڳالهه آهي. پر پٽ، ڪيترا ماڻهو ان ڳالهه کي سٺو نه ٿا سمجهن ته ڪو ڌيء ڌڻ ڪنهن آفيس ۾ نوڪري ڪري. اسان جي ٻهراڙين ۾ ته واقعي اڃا ان کي ماڻهو خراب ٿا سمجهن. پر اها ڪا خراب ڳالهه ناهي. پٽ، توسان گڏ گهر ۾ ٻيو ڪير رهندو آهي؟ بس امي، هنن جي هڪڙي امي آهي، بابا سائين آهي ۽ هڪ ننڍي ڀيڻ اٿن. امي ڪڏهن پروگرام ٺاهيون دلدار جي ڳوٺان گهمي اچون. ها پٽ. ابا، تنهنجو والد صاحب ڇا ڪندو آهي؟ ماسي، اسين هاري ماڻهو آهيون. منهنجو پيء ۽ ماء ٻنين ۾ ڪم ڪندا آهن. بابي مڙسي ڪري مون کي پڙهائي وڌو ۽ ڀيڻ مومل مڊل تائين پڙهيل آهي. ڇو ابا، ڀيڻ کي مٿي ڇو نه پڙهايو؟ ماسي، مڊل کان مٿي اتي اسڪول ئي ڪونه هو ڳوٺ ۾. ها امي، ٻهراڙين ۾ ڇوڪرين جا اسڪول آهن ڪٿي؟ ۽ ٻيو ته اتي ڇوڪرين کي وڌيڪ پڙهائڻ بيڪار سمجهندا آهن. هو چوندا آهن ته ڇوڪري پڙهي ڪهڙي نوڪري ڪندي. هو ماڻهو پڙهائي کي رڳو نوڪري جو ذريعو سمجهندا آهن. ها اهو ته آهي. ڏس نه ڀائي، اوهين ڳوٺن ۾ ان اپايو ٿا، ڀاڄيون، کير، مکڻ پيدا ڪيو ٿا ته اسين هتي شهرن ۾ کائون ٿا. جي ماسي. امي توهان کي وليج لائيف پسند آهي نه؟ ڇو نه پٽ. جڏهن تنهنجو والد صاحب زنده هو ته ڪيترا ڀيرا مون کي پنهنجي ڳوٺ وٺي ويو هو. مان هن جي ڏاڏي پوٽي ڪونه هيس. مان شهر جي رهندڙ هيس. پر پوء به مون کي جيء ۾ جايون ڏيندا هئا. ها امي، ڳوٺاڻا ماڻهو دل جا ڏاڍا صاف سٿرا ۽ سچا هوندا آهن. ابا، پوء ڪڏهن پنهنجي ماء ۽ ڀيڻ کي وٺي اچ نه هتي. نه ماسي، پهرين توهان کي ڳوٺ هلڻو پوندو. تازيون فريش هوائون کائڻ لاء، سچا مايا کير پيئڻ لاء ۽ فريش سبزيون کائڻ لاء. ها ها امي، اسان کي ڳوٺ هلڻ گهرجي گهمڻ. پليز امي، ها ڪيو نه ته اسين ڳوٺ گهمڻ هلون. ها پٽ، هلنداسين کڻي ڪڏهن. ماسي، توهان کي پنهنجو گهر آ. هلو هلي اسان جي سادي سودي پاڪيزه زندگي هلي ڏسو. ها پٽ، ڏسنداسين ڪو مناسب موقعو. چڱو ماسي، آئون هلان ٿو، ڪافي دير ٿي وئي آ. ڇو ڀلا پٽ، ويهه نه، ماني کائي پوء وڃجانء. نه ماسي، ماني وري ٻئي دفعي. چڱو ماسي. چڱو، خدا حافظ. ائي زيني، مومل اڄ ڏاڍي چپ آ، خير ته آهي نه؟ ها، الائي ڇو؟ تون پڇيس، مون کي ته جواب ئي نٿي ڏي. مومل، ٻڌاء نه ڇا ڳالهه آ؟ ڪجهه ڪونهي، ڇا ٻڌايانء؟ ڪجهه ته آهي. نه، ڪجهه به ڪونهي. ائي مان سمجهان ٿي ته ادي جوسي ڪري پريشان آهي. ڇو؟ ان کي وري ڇا ٿيو آ؟ ڪو جهيڙو ٿيو اٿن ڇا پاڻ ۾؟ نه، جهيڙو ته نه، ٻي ڳالهه آهي. ٻي ڪهڙي ڳالهه آ؟ تون ئي کڻي ٻڌاء. نه ادي، مومل کان پڇو. مومل ٻڌاء ڇا ڳالهه آ؟ بس بابي کي ادو پانڌي مليو هو، انهيء ٻڌايس ته ڪا پوليس آئي هئي چاچي وارن ڏي. ائي ها، ادي رجب ٻڌايو ته پوليس جي گاڏي ڀرجي آئي هئي. پر ڇو آئي هئي پوليس؟ نيٺ ڪا ته ڳالهه هوندي. اها ئي ته خبر ڪانهي نه. چون ٿا ته پوليس سان گڏ جيڪو ماڻهو هو، اهو ته ڪجهه ٻڌائي ئي ڪونه پيو. بس رڳو اهو پيو چوي ته هن کي وٺي اچو. ڪنهن کي؟ ائي ادي جوسي کي، ٻيو ڪنهن کي؟ پر پوليس ادي جوسي کي وٺي ته ڪونه وئي آ. جو مومل تون ايڏي پريشان پئي ٿين؟ پر ادي چئي ويا آهن ته هو وري خميس ڏينهن ايندا ۽ ان ڏينهن ان کي ضرور پيش ڪيو. ائي مومل، ادي رجب ٻڌايو پئي ته جنهن ڌڪيء ماڻهوء کي ادو جوسو ڪراچيء کڻائي ويو، انهيء کي ڪجهه ٿي ويو آهي الائي ڇا، جو ان جي پوين متان ڪيس ڪيو هجي. الائي ادي، چيائين پئي ته ان جي ڌيء اسپتال ۾ آئي هئي ۽ اهو به چيائين ته اها ڏاڍي سٺي ڇوڪري هئي ۽ پئسا به پئي ڏنائينس. پوء پوء ادي جوسي اهي پئسا ورتا؟ نه نه، پئسا ته ڪونه ورتائينس. ۽ متان هن پوليس موڪلي هجي. الائي. ائي ها، اها ڳالهه ته برابر سوچڻ جي آهي. متان انهيء کي ادو جوسو. ٺهيو ٺهيو هاڻي بس ڪر. اهڙي وائي ته نه ڪڍ. اڙي جوسا، يار منهنجي ڳالهه ته ٻڌ. توکي چاچو ڌنو پيو سڏي ۽ تنهنجا مهمان آيا اٿئي. ڀلي پيو سڏي. مون کي سڄي خبر آ اڄ خميس آ خميس. نه نه بابا توکي چاچو ڌنو پيو سڏي سچي. نه نه پڪ اڄ پوليس آئي هوندي مون کي پڪڙي ويندي آئون ڪونه ٿو اچان. نه نه بابا رڳو توسان ملڻ آيا آهن. ها ها منهنجا مائٽ جو مون سان ملڻ آيا آهن. آئون سڀ ٿو تنهنجي چالاڪي سمجهان. آخر اٺين جماعت پاس آهيان. سچي ڊڄ نه هل اتي ماستر مشتاق به ويٺو آهي ها. ڀلي ويٺو هجي. اڙي پادر ته کائيندس آئون توکي ڇا آهي. آئون ڪونه ٿو هلان. ڏس پانڌي جو وڌيڪ ڪندين نه ته آئون مرڳو شهر ڀڄي ويندس ها. سچي ماستر مشتاق چيو ته جوسي کي وٺي اچيس ها. اڙي جي اهڙي ڳالهه هئي ته پوء ماستر مشتاق پاڻ وٺڻ ڇو نه آيو مون کي؟ مان سڀ سمجهان ٿو توهان جي چالاڪي آئون ڪونه ٿو اچان ها. يار هن کي مان ڪيئن سمجهايان. جوساڻ ڳالهه ٻڌ. تون هتي ئي ويٺو هجان. مان ماستر مشتاق کي وٺي ٿو اچان. ٻيلي ڪاڏي وڃجان اسان کي پريشان نه ڪر ٻيلي. ها. اي ٻڌ، رڳو ماستر مشتاق کي وٺي اچ يا ٻيو ڪو آيو ته آئون اڃا مٿي چڙهي ويندس ها. تون هتي ئي ويٺو هجان. ها. مون کي ٿا پڙهائين ڄڻ مان سمجهان ئي ڪونه ٿو. پوليس مون کي پڪڙي وڃي، مان ائين پوليس جي هٿ تي ٿوري چڙهندس. چئبو ته ميان محمد يوسف خان صاحب غلط فهمي ۾ اسان کان لڪندو ٿو وتي. سائين اسين سڀ مارو ماڻهو آهيون. جوسو ته ڇا پر اسين سڀ ڊڄي ويا آهيون. اقبال صاحب هتي پوليس جو ايڏو ته ڏهڪاء آهي جو خيرين به ڪنهن جي در تي اچي ته ماڻهو هيسجي ويندو آهي سائين. ائين هوندو. چاچا ڌنا، چاچا ڌنا، چاچا ڌنا. جوسوني وڻ تي چڙهيو ويٺو آهي ۽ چئي ٿو مان ائين ڪونه ايندس جيستائين ماستر مشتاق نه ايندو. ها. ابا وڏو ڪو چٽ آهي ٻيو. چوينسان بابا ڇورا تنهنجا ڀاڳ کليا اٿئي. مان ڏاڍو چيومانس بس منهنجي ڪونه ٿو مڃي پگهرائي ڇڏيائين. ميان محمد يوسف خان ته صفا ڪو سادو ماڻهو آ. ڀانئيان ٿو توهان کي ڏسي ڊنو آ. سائين پوء پوليس ڪري به ته اسان سان ڪيس ٿي نه سائين. اقبال صاحب مان پاڻ ٿو وڃي ڏسي اچانس توهان ويهو سائين. ها بابا تون ئي ڏسيس سيٺ صاحب وارن کي ڏاڍي تڪليف ڏني اٿس. بس مان هينئر اچان هل بابا هل هلو شهر هل اچو اچو اچو. جوسا ڊڄين ڇو ٿو انهن ماڻهن کان اهي توکي ڪجهه به ڪونه ڪندا. بابا توسان ملڻ آيا آهن هاڻي لهو هيٺ ته هلون. نه نه ماستر مان سڀ سمجهان ٿو. ٻيلي ڇو ٿا پنهنجي هٿن سان پوليس جي ور چاڙهيو مون کي. بابا هو توکي ڪجهه به ڪونه ڪندا تون مون تي ڀروسو ڪر. ميان تنهنجا ڀاڳ ٿا کلن ڀاڳ. هاڻي يار لهو هيٺ ته هلون نه ته مهمانن هليا وڃن. ڏس ماستر تنهنجي ڀروسي تي مان هيٺ لهان ٿو ۽ جي مون کي ڪجهه ٿيو آ ته پوء پنهنجي سنگت ختم سمجهجان ها ۽ پنهنجي توسان به سنگت ختم ڪندس ماستر کي تون وٺي آيو آن. اڙي بابا توکي ڪجهه به ڪونه ٿيندو هاڻي لهه ڀلا ته هلون. هاڻي ڪيئن هلي مون کي لاهيو نه هيٺ. چڱو بيهه اسان ٿا اچون بيهه بيهه اچ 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 آرام سان لهو آرام سان اچ اچ بسم الله. او ته مٿي ته چڙهه نه ٿورو. ٿورو اورتي ته ٿي نه. اي يا آئون ڪونه ٿو اچان ائين به. چڱو چڱو بيهه لهان ٿو. تون اورتي ته ٿي نه. بيجا بيجا. اچ منهنجي ڪلهن تي پير رک هلي آ. نه نه ڪري به تون پري ته ٿي پري ٿي پري ٿي. هلو هلي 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 اچ هلي بابا هلي هلي اچ هلي هلي اچ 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 نه گهٻراء هلي هلي پنهنجا پاڻ ۾ هلي آ. اڙي هتي پوليس به آهي اڙي. بابا تون اچ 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 بابا اچ پنهنجا هلي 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 اچ هلي هلي بابا هلي بسم الله هلي هلي اچ هيڏو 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 ها هيئن اچ هيئن اچ نه هيڏو هيڏو هلي هيڏو ڪر بيهه هتي هلي هلي اقبال صاحب هي اهو محمد يوسف خان صاحب اٿو جنهن توهان جي سيٺ کي ڪراچي پهچايو هيو. نه سائين مون سيٺ صاحب کي ڪجهه ڪونه ڪيو هو رڳو مون هن کي ڪراچي پهچايو هو بس. اچو اچو ميان محمد يوسف خان صاحب اچو هتي ويهو اچو. ها ميان محمد يوسف خان صاحب. سائين مان ته غريب جو ٻار جوسو آهيان سائين هي هي منهنجو پيء آ ڌنو سائين ڳالهه ڪجهه سمجهه ۾ نه پئي اچي سائين. ڀلا هن ۾ نه سمجهڻ جي ڪهڙي ڳالهه آهي ميان محمد يوسف خان صاحب. سائين اسين سڀ سادا ماڻهو آهيون. هاڻي ته توهان وڏا ماڻهو آهيو. بس سائين رب جا شڪر آهن. ميان محمد يوسف خان صاحب اچو هتي اچو ويهو اچو بابا هل جو صاحب هل ها بابا هل هل ڪا ڳالهه ڊڄڻ جي ڪا ڳالهه ڪونهي پنهنجا پاڻ ۾ هلي وي اچو اچو ويهو وي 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 پنهنجي ڊڄي ڇو ٿو وي ميان محمد يوسف خان صاحب جي توهان کي شايد خبر نه هئي ته جنهن شخص کي توهان ڪراچي پهچايو هو زخمي حالت ۾ ۽ پنهنجو رت ڏنو هو اهو هڪ نيڪ شخص ۽ ملڪ جو امير ترين ماڻهو هو. ها، الله جا لک شڪرانا، ٻيلي مون کي ته ڪا خبر ڪانه هئي. مون ته مڙئي انسان سمجهي خدا ڪارڻ هن جي مدد ڪئي، نه ته رات وچ ۾ جهنگ ۾ مري وڃي ها ويچارو. ها ميان محمد يوسف خان صاحب، توهان جي ان سچائي ۽ انساني همدرديء جي ڪري ئي ته اسان جي سيٺ وٽ توهان جي ايتري وڏي عزت آهي. ها عزت آهي؟ ها. هاڻي ائين ڪريو. جي. توهان. هتي صحيح ڪجو. وري صحيح؟ سائين. توهان صحيح ته ڪري ويندا آهيو نه؟ ها ها صحيح ڇو نه ڪري وينداسين، آخر اٺين جماعت پاس آهيون. اوه I am sorry, هي صحيح ڪجو. ڪٿي هتي هتي هتي. پر سائين ڳالهه ته ٻڌو، هن صحيح ۾ مون کي ڪو خطرو ته ڪونهي؟ اڙي ڀلا متان سيٺ صاحب مون کي نوڪري ته ڪونه ٿو ڏي؟ جي هو مون کي نوڪري ٿو ڏي ته اهڙي نوڪري ڪري ڏيکارينداسون جو سيٺ صاحب به ياد ڪندو. ڪيئن ماستر، توکي ته اسان جي نوڪري جي خبر آهي نه؟ ميان محمد يوسف خان صاحب، توهان رڳو صبر ڪريو. ڪجهه ته مون توهان جي پيء ۽ ماستر کي سمجهائي ڇڏيو آهي. جي جي. ۽ توهان به آهستي آهستي سمجهي ويندو. جي ادا. جي. جوسا، بس اهو سمجهه ته تون هاڻي اڳوڻو جوسو ناهين. هاڻي تون رئيس محمد يوسف خان دلير آهين سائين. ها. ماستر سچي؟ الله ڏسو سچ ٻڌايو. وري تڏهن. ها ها. هاڻي ته توهان هن ڳوٺ جا امير ترين ماڻهو آهيو. ها. منهنجا مولا. سائين ٿورو مٿي اٿجو سائين ٿورو مٿي اٿجو سائين. جوسا ماري ڇڏي. سائين ڇا ٿيو گهڻي؟ نه نه ڌڪي ٿو سان ڪو نه مڙئي خوشيء ۾. چيلهه ڀڃي ڇڏيو. ها پر نه مون کي هن ۾ ڪو چڪر ٿو لڳي. ڀلا ڳالهه ته ٻڌو. ڪئي اٿم رڳو هڪڙي سهي ۽ توهان ٿا چئو ويٺا ته آئون ڳوٺ جو امير ماڻهو ٿي ويو آهيان. ڏٺو ته ٽڪي جو منهن به ڪونه اٿم. اڃا ته ڪجهه سيون هلي بئنڪ ۾ ڪرڻيون آهن. ها، ڇنڇر ڏينهن توهان بئنڪ ۾ وڃي پنهنجا پئسا ڪڍائي وٺجو. منهنجي صلاح اٿو ته پئسا سڀ نه ڪڍائجو. آهستي آهستي مزي مزي سان ڪڍائجو. ها، آهستي آهستي مزي مزي سان. ڀلا روپيو روز ڪڍرايان بئنڪ مان؟ روپئي جو ته رڳو هڪڙو چيڪ ملندو آ. ڀلا سو نه ڀلا هزار روپيو؟ ها ها، هاڻي ته هي سڀ پئسا توهان جا آهن. ها، چڱو هاڻي اسان هلون ٿا، دير به ڪافي ٿي وئي آ. سائين ٿورو ترسي پئو، ماني ٽڪي کڻي ڪرايون، ٻه گرهه ماني کايو وڃو. ها ها، کايو وڃو ماني. نه چاچا، دير ڪافي ٿي وئي آهي، بئنڪ ۾ به هلڻو آهي. يوسف صاحب توهان هيڏانهن اچو. ها ها ڇو نه ڇو نه. هي سڀ پئسا توهان جا آهن. هي 50 لک روپيا آهن. هيڏا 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 پئسا هيڏا هيڏا پئسا. يوسف ڇا ٿيو بابا پاڻي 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 گهرايو هن کي رکو هتي بابا صفي کي. هي موڙو هتان هٽائي هن کي هن جي لائين ۾ رکو صفي کي. نه نه بابا لائين ۾ نه. ترسو هاڻي ترسو مان ٿو نه نه پٽ نه نه ائين وري ڪيئن ڪندين زوراور آهين ڇا؟ هيٺ ٿو لهين کٽ کان. ڇو بابا منهنجي پيرن کي ڪا ميندي لڳل آهي ڇا؟ بابا رئيساڻو ٻار تون ڪيئن ڪم ڪندين؟ ها رئيساڻو ٻار ۽ رئيساڻا ٻار ڇو نه ٿينداسين آخر اٺين جماعت پاس آهيون. چڱو بابا هاڻي هيئن ڪريس لين ۾ ڪري نه رکراء هيئن آڏا ڪري رکراء هي سڌو وڏو صوفو وري ٻه ننڍا صوفا هيئن لين ۾ هجن هيئن آڏا. ٺيڪ بابا ٺيڪ ابا هي کڻو هتي سامهون ڪري رکو شابس. شابس. سامهون رکو هتي. ها او اتي او اتي ها اتي ٺيڪ کڻي اچو ٻيو کڻي اچو ٻيو صوفو کڻي اچو ها ۽ بابا هي موڙا جيڪي آهن نه سي اوطاق تي اماري ها ابا ها ٺيڪ آهي نه بابا. ابا هن جي ڀر ۾ رکو ڀر ۾ هن جي رکو شابس هي ڀر ۾ رکي ۽ هي ٻئي موڙا کڻو اوطاق ۾ کڻي هلو. ملائي ملائي رکي ملائي ملائي اوئي اوئي ها شاباس ٻئي موڙا اوطاق ۾ کڻي هلو. ٺيڪ ٺيڪ. ها هاڻي مڙئي بابا ڪجهه ٺٺ ٿيا آهن ها ۽ رکو الله تي اڃا ته وڏا ٺٺ ڪبا. ها ابا برابر بيشڪ ٺٺ آهن. ابا شابس هجي ادي رسول بخش کي جنهن اسان کي اوطاق ۽ جاء سستن پئسن ۾ ڏئي ڇڏيا. برابر بابا برابر. سائين اوطاق تي الاهي رش ٿي وئي آ مهمان توهان کي ياد ٿا ڪن. ها بابا پوء هلجي کڻي اوطاق تي. ها ها پٽ هلو. پوء ڀلا کٽ کي کڻايو نه. نه ابا کٽ کي ڇو کڻايون. بابا تو پاڻ ئي ته چيو ته رئيساڻو ٻار پير ڪيئن لائيندو پٽ تي. پٽ هاڻي ته اهي ڀوڳ نه ڪندو ڪر ابا. چڱو ٺيڪ آ هلو. يارو ڀلا اهي منهنجا يار آهن نه اهي ماستر مشتاق پانڌي ۽ محمد بابا توهان هل هل پٽ بابا نه پي هل پٽ ها تون هل هل ٺيڪ آ. جمعي خان ٻيو ته خير لڳو پيو آ نه هر طرح ٺيڪ ٺاڪ تيار اچڻ. پري ٿيو پري ٿيو رئيس اچي ويو. آواز سڄي سان گڏ کي سلام عليڪم. وعليڪم سلام. خوش چئو ڀلا اچو. اڙي محمد علي تون به آئين. واه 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 اڙي واه واه. ماستر صاحب اڙي گلن جا هار. جوسا آهي منهنجو مطلب آهي رئيس جوسا کان. نه نه تون مون کي جوسو چئي نٿو سگهين يار آهين منهنجو پراڻو. رئيس وڏا بسم الله بسم الله الله جو اشارو الله سائين توهان کي وڌائي. هي رئيس وڏا توهان به آيا آهيو ڇا؟ هي سائين وڏا قرب توهان جا وڻ توهان جا وڏا. ويهو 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 سڀئي ويهو ويهو. نه سائين يوسف خان ائين وري ڪيئن ٿيندو. ڏاڍا ڪي زوراور آهيو. اچو اچو بادشاهه هيڏانهن کٽ تي ويهو. نه نه رئيس مان پنهنجي سنگت سان هتي ٿو ويهان. سائين ڏاڍو مجبور آ ڪيو. بابا توهان ويهو. توهان ويهو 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 بابا ويهو نه. ويهه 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 رئيس ويهه. رئيس الله سائين توهان جو شان ڪيو آهي. توهان کٽ تي نه ويهندو ته نه ته اسان وانگر پٽ تي ويهندو ڇا؟ ويهو ويهو توهان کٽ تي چڱا. ڏس ڏس پانڌي اهڙيون ڳالهيون ڪندين ته ويهنداسون هتي. مان تنهنجو ساڳيو دوست آهيان چوسو اٺين جماعت پاس. مولا تنهنجي عزت ڪيان تون تون کٽ تي چڱو اسان پٽ تي چڱا ها. ها ها پانڌي ڌڻي بخش خان اصل خاندان ماڻهو بڻيادي ماڻهو اهڙا خاندان ماڻهو ڀلا ڪٿان لڀن. سچ ٿو چئين محمد علي ڏس چاچي ڌني وارن وٽ ڪيڏو پئسو آيو آهي پر ڳالهه ساڳي اٿن ڪا وڏائي ڪونه آئي اٿن ها ٻيو. نه ابا نه، اهي سڀ توهان جا قرب آهن. ها ٻيو نه ته ڇا. اڙي يارو ڀلا هي سڄي سنگت کي ڪو کارايو اٿئي پياريو اٿئي ڪي نه؟ ڏس رئيس پنهنجي تڏي تي پهريون دفعو آيو آ، هيئن ڪر جو في الحال سڄي سنگت کي شربت پيار. ها سائين ڇو ڪونه سڀني کي اڄ شربت ٿو پياريان. واه واه وسي شل شربت وارو مينهن بهاريون ٿي وڃن. ڏس ته يار ٿئي پنهنجو ويڏو به پئسو آيو اٿس نه پر فطرت ساڳي اٿس. ها ڏس ڪيئن ٿو اسان سان گڏ ويهي ڳائي. واهه منهنجا مولا. واهه رئيس واهه. ابا اهي اٿو بڻيادي ماڻهو، خاندان ماڻهو. ها ها نوان سچي ڳالهه ٿو ڪري جهڙي تهڙي جي بات ناهي يار آ پنهنجو ها. ها رئيس معاف ڪجو هي اٿو منهنجي سڄي پراڻي سنگت او انهي وقت جي جنهن زماني ۾ اول ته مون کي نوڪري ملندي ڪانه هئي. جي ملندي ته وڌ ۾ وڌ ڪي چار پنج اٺ ڏهاڙا مس ڪڍندو هوس ته مون کي نوڪري مان ڪڍي ڇڏيندا ها. ۽ ها رئيس توهان کي ته ياد هوندو توهان ته پاڻ مون کي هڪڙي دفعي ڏهن ڏينهن جي پگهار ڏئي روانو ڪري ڇڏيو هو. ياد آ سائين ڇڏيو انهن ڏينهن کي. ادي ته خير ائين وڙي ڳالهه ڪئي سين. ها. ابا پٽ محمد يوسف هي تو لاء تازي مکڻ مان بوسريون ٺاهي کڻي آئي آهيان. بوسريون؟ ها ابا، بسريون ٺاهي کڻي آئي آهيان. بابا، تون اسان جو پنهنجو رت آهين. اسين تنهنجو خيال نه رکنداسين ته پوء ٻچا ڪير رکندو خيال؟ بابا ڪير آهي هي مائي مون ته اڳي ڪڏهن ڪانه ڏٺي آهي. پٽ آهي مڙئي لڇ ۾، پر اڄ الائي ڪٿان ظاهر ٿي پئي آهي. ها ته اها ڳالهه آ. واهه واهه ادا ڌڻي بخش، تون به ڪي نه ٿو گهٽائين. مان تنهنجي پنهنجي ڏاڏي پوٽي حب مان بسري ٺاهي کڻي آئي آهيان ۽ تون سڃاڻين ڪونه ٿو. چڱو چڱو ڦڦي رول ڪونه ڪر. ابا وٺو وٺو بسري. فڪر نه ڪر سڀ سڄي سنگت ملي وا کائونس ها. ها ها ابا اچو هيٺ ميدان تي اچو رئيس اچو بابا اچو ته. ها سائين ها رئيس تو چئي ته کائڻي اچو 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 اچو. اچو اچو ماستر اچ ڀلا. نه يوسف خان مون کي في الحال طلب ناهي يار. ماستر هاڻي پڪائي ڇڏ نه ته پنڌ هاڻي ڏس سمجهائيندس. ماستر ڳالهه ٻڌ جي تون کائيندين ته اسان به کائينداسين نه ته اسان نه کائينداسين. ها بس وچ ته ڪريو وچ ته ڪريو سوا. بسم الله کوليو کوليو دبا کوليو. کوليو سوا کوليو. بسم الله ڪيو يوسف خان. السلام عليڪم سڄي سنگت کي ميان ڌڻي بخش خان دلير مون توهان جي لاء ڪڪڙو ڪهايو آهي بابل سائين ٻه ٽي گرهه ماني اسان جا به کائو نه. اجايو تڪليف ڪئي ڪريم بخش هتي ته اڳ ۾ ئي ڍؤ لڳا پيا آهن. يارن صاحب کي ليکا ڪبا آهن ڇا؟ بس دل گهريو ماني کڻي آيس. ٺيڪ آ ٺيڪ آ رک وچ تي ڪيون ٿا گج ٻيو ڇا اڙي محمد علي وٺيس. ڏس ڏس ڪيئن نه منهنجو ڀائٽيو منهنجو خيال پيو ٿو ڪري. اچي. ها ها ٺيڪ آ رکيس رکيس وچ تي. ها کوليس ابا فقير کول کول ابا. واه واه واه. السلام عليڪم سائين. پري ٿي وڃو پري ٿي وڃو پري ٿي وڃو. اي چاچا چاچا خير اي چاچا ڪرين پنهنجي گهر جي طرفان مبارڪ آ سائين. چاچا زوراور آهين ڪو ڪرين ڇا ٿو. ڌڻي بخش خان پٽ کي سمجهاء ٻاراڻي ڪو ڪري. ابا ننڍا آهن سمجهي ويندا دنيا کي متيرا. پٽ يوسف، اسان جو متير سان خاص رستو آ. ها، چڱو پوء چاچا، بيهه ويهان ته پوء کڻي هار پارائي، ائين ڪيئن پارائيندين؟ ها پارائي بابا. مبارڪون هجن کي. خير مبارڪون، خير. هاڻي ويهه ته ماني کائون. ويهه ته ماني کائون، ويهه، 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 وه، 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 وه. ابا ڪيوس وچ تي. ابا ڪيوس. ابا هي بسري ته اوس تي ڪيو. ابا يشن ڪڪڙ ته ڏي کڻي آ. بسري بابا. واه جي بسري پڪي آ. واه واه واه. ڏاڍي مٺي آ. واه واه. سائين مکڻ جو پيل واه واه. واه. هوري هوري يار هوري هوري. اسان جو به خيال ڪيو ڪجهه. واه واه. الله ڙي. رئيس وڏا. ٻيلي ڪچهريون به ڏاڍيون ٿيون. مانيون به کاڌيونسين، بسريون، ڪڪڙ، اهي شربت به پيتاسين. ٻيلي مون کي هاڻي اچي ٿي ننڊ، مان وڃان ٿو ننڊ ڪرڻ. پوء موڪلاڻي ڪانهي، پيا گڏباسين، حياتي آهي ته پئي ملاقات ٿيندي ٻيو ها ٺيڪ آ. پوء ادا هاڻي سڄي سنگت کي سلام ها ٺيڪ آ ها. اڙي بيهه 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 پانڌي ويهه ويهه ويهه. ٻي ڳالهه ته سڀاڻي بابي جي طرفون سڄي ڳوٺ کي ماني جي دعوت آ. سڄي سنگت کي ٻڌائڻو آ واھ ٻڌائي ڇڏجان خيرات جي ماني ها. اهڙي ٻڌائيندومان اهڙي ٻڌائيندومان جو بس ياد ڪندا. اڙي ست سري ناهي ٻڌائڻي دعوت جو چوڻو آ. يار ڏس اڃا ڀوڳ نه ڇڏي دعوت ٻڌائيندومان يار. نه تون جو وري اهڙي ٻڌائيندس اهڙي ٻڌائيندس ته ائين ته ست سري ٻڌائبي آ ٻيو. دعوت ٻڌائيندومان دعوت. ها ابا ها اهو مڙئي قرب ڪجو. چاچا تون بي فڪر ٿي گهر وڃي ويهي رهه اهو ڪم منهنجو آهي نه. ها بس پوء رئيس وڏا هلجي ڀلا ها. يوسف خان پوء مان به هلان ٿو وري ٻارن کي ٽيوشن به پڙهائڻي آهي. پوء ماستر صفا ائين ئي جا چئون پوء گڏجي ٿا هلون گس ته ساڳيو آهي نه اچو رئيس وڏا ابا رستو ڏيو اچو اچو رئيس وڏا اچو رستو ڏيو رستو ڏيو پري ٿيو اچو بابا اچو هلو بابا اچو نه توهان مون کي لڄي ٿا ڏيو هلو هلو ماستر صاحب اچو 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 ابا اچو. ۽ ها مون سچ ٻي ڳالهه ته ابا جيڪا سنگت هتي ويهڻ چاهي اها ڀلي ويهي پنهنجي اوطاق اٿو بابا حجاب نه ڪجو کائڻو پيئڻو هجي ڪجهه يا شربت بربت هيڏي هوڏي ته ڀلي ويهي پيئجو ها نه شام جو وري ڪچهري ٿيندي ويهو بابا ويهو پنهنجي اوطاق اٿو ماشاء الله ماشاء الله ها سائين هاڻي ته جوسي جا ٺٺ ٿي ويا آهن. چون ٿا ته 20 30 لک مليا اٿس. هنيو هوندئين ڪو وڏو ڌڪ. نه نه ائين ناهي بابا، جوسو اهڙو ماڻهو ئي ناهي، ڦڏي جهڙا ماڻهو ئي ٻيا. سائين اڄڪلهه ڪنهن تي به ڀروسو ناهي، اصل ماٺ ڀلي سائين. مولا بس ڀاڳ جوسي جهڙا ڪري. ها سائين هاڻي جوسو ڪير سڏاوي. سوٽ جڏهن نه مٿان سڻائي ٿيندي آ نه پوء دير ئي ڪانه لڳندي آ. ڪالهوڪو ڏينهن آهي، وتندو اهو ڌڪا کائيندو. مولا هاڻي هن جي ٻڌي آ. بابا اسان کي ساڙ ۽ ڪينو ڪرڻ نه گهرجي. ڀلي هر ڪو پنهنجي گهر خوش هجي ٻچن سان. ادا چوندا آهن ته بندي جي من ۾ هڪڙي ته مولا جي من ۾ ٻي. سائين سڄي ڳالهه آهي نيت جي. ٻئي جو خير گهرندين ته پنهنجو ئي خير ٿيندئي. بس رهندو رڳو وڃي نه، باقي ڪاڏي ويا سڪندر ته ڪاڏي ويا قارون، هٿين خالي هلڻو آ منهنجا سائين. ڀلو ڀلو، سچ ٿو چئين سوٽ. نئين آ نه ان ڪري ڀچي ڪا. آهو هاڻ اي ڏسو هي منهنجي واچ کان به اوچي واچ اٿئي سيلن تي اٿئي. اڙي ابا صدقي وڃئي، هي سونيون چوڙيون ٺاراهي پارايئي، ڪنن ۾ پنڙا به پارايئي، منڊيون ٺاراهي پارايئي، وري واچ به ٻڌين ٿو. ابا ڇو ٿو ايڏو خرچ ڪرين، اهي چار ڏوڪڙ بچائي رک ته آئي ويل ڪم اچن اسان کي. اي امان هي ته ڪجهه ڪونهي، اڃا ته ويٺي ڏس، سون ۾ توري ڇڏيندوسين. ۽ امان پئسن جي پرواهه نه ڪر، 50 لک آهن 50 لک، کپائڻ ته ٺهيو، جي رڳو ويٺي ڳڻين نه تڏهن به سڄي حياتي ڳڻي ڪونه سگهندين ها. ها ابا. ٻيو نه ته. ابا هروڀرو پئسن جي ايتري واهه واهه نه ڪندو وت، ڪو سڄڻ ڪو دشمن، ڪير پڇي به ته چئو کڻي ٻه 4000 مليا هئا، سي به خرچ ٿي ويا. ڇو ڇو بابا، مان ڪوڙ ڇو ڳالهايان؟ ۽ ڪنهن جو ڪو ڌاڙو هنيو اٿئون يا ڪنهن کان پئسا ڦريا اٿئون، پنهنجا پئسا آهن، جيئن وڻي تيئن کپائينداسين، اها ڪا ڳالهه آهي؟ امان، توکي ڪيترا ڀيرا چيو اٿم ته بيهندي نه ڪر، ويهه بس هندوري ۾ ويهي لڏ بس. ابا، مان ويهي ويهي ڪڙجي وئي آهيان، ها. امان، گهڻو ئي ڪم ڪيو اٿئي، هاڻي آرام ڪر، ويهه، ويهه، ويهه. ڏسندي ناهين ته وڏيريون سڄو ڏينهن پينگهي ۾ لڏنديون آهن. اڙي يارو، او يارو! جي جي ريس. اڙي ويهه هتي ويهه، ويهه هتي ۽ پينگهو لوڏ ۽ سڄو ڏينهن لوڏ، جي پينگهو بيٺو آ ته توکي بيهاري ڇڏيندس ها. ابا چريو ته نه ٿيو آهين، هاڻي هيڏي سڄي وڏي زال مان رات ڏينهن ويٺي هندوري ۾ لڏان، ڪم ڪيان نه ڪار بس. اي امان هاڻي تون اها ناهين، هاڻي تون محمد يوسف خان دلير جي ماء ۽ رئيس ڌڻي بخش خان دلير جي زال آهين ها. اڙي ڇوڪرا، اهي حرڪت ۾ چرچا اڃا نه ڇڏيندين نه. ڏس ڏس بابو هن ڳالهه تي خوش ٿيو اٿئي ها. بابا جوسا هڪڙي ڳالهه چوانء. ابا هڪڙي جو سئو ڳالهيون چئو. ابا منهنجو هندوري ۾ مٿو ٿو ڦري. ابا ڇا ٿي چئين؟ هندورو آ ڪو ريل گاڏي آ يا تنهنجو مٿو ٿو ڦري. امان بس سڄو ڏينهن ائين لڏندي ڪر ها. ۽ لوڏ لوڏ زور سان لوڏ ها. اڙي ڇوڪرا مون توکان پاڻي گهريو تون شربت کڻي آيو آهين. سائين رئيس ننڍي جو حڪم آهي. ها بابا ها مون جهلي ڇڏيو آهي نوڪرن کي ته جيڪو پاڻي گهري ان کي شربت پياريو. چڱو آ بابو پيئون ٿا شربت. عرض ڪر مون کي ڏي ۽ امان کي به ڏي. ۽ امان شربت پيئندي ڪر صحت لاء تمام ضروري آ. ها هليا ته توکي هڪڙو ڪم ڏسيان هليا هليا. جٺ ڪئي اٿئين جوسي جا پي ٻچڙي اسان سان رات ڏينهن شربت پياري پياري طبيعت ئي خراب ڪري ڇڏي اٿئين. ڇورا هي تون پي ڇڏ جلدي پي اچي نه وڃئي. ها هاڻي ڳالهه ٻڌ لوڏو بند ڪر جي اچي وڃي رئيس ننڍو پوء لوڏڻ شروع ڪجانء نه ته بس ڪري ويهه. مٿو ٿو ڦري منهنجو به هندوري ۾ ٿي لڏان. چئبو ته چاچي وارن جا ڀاڳ کليا آهن. ها ها سڄي تر ۾ هل پئجي ويا آهن. ڪلهه سڄي ڳوٺ جي اوسي پاسي جي دعوت ڪئي هئائون. پوء توهان کي ڪونه ٻڌايائون؟ ابا ٻڌايو هيائون. ادي ڪوڙي جي هٿان چوائي موڪليو هيائون. پر هاڻي ٻئي جي چوڻ تي وڃڻ به ته ڏکيو ٿو لڳي نه. امان، دعوت ٿورئي هئي، خيرات جي ماني ڪئي هئائون. ته به ٿي نه دعوت، ڀلي خيرات جي ماني هجي، پر سڏ ته عزت سان ڏجي. ڀلا جڏهن کان پئسا مليا اٿن، ڪو به نياپو، سلام، ڪونه ڪيو اٿن؟ نه نه، هنن کي هجي واندڪائي ته اسان کي به ياد ڪن نه، اسان غريب جو ٿياسين. غريب ڇو آهيون، ڪو ڪنهن کان وٺي ٿا کائون، هر ڪو پنهنجي گهر سکيو هجي. اي ابا، تون ڇو ٿو ڪاوڙجين؟ هنن کي انهن کٽراڳن کان واندڪائي ٿي ته ڀيرو ڪندا. مس بس ته منهنجي مومل جا ڀاڳ کليا آهن. اسين پاڻ ٻه ڏوڪڙ ڏسي لڙڪنداسون ڪونه امان. بابا تون پاڻي مان ڇو ٿو نڪرين؟ اڃا ترس، وقت پيو آهي آزمائڻ جو. بابا، امان ۽ مان ڀلا چاچي وارن وٽان ٿي اچون؟ نه نه ناهي ضرور اوڏهين وڃڻ جو. خبردار جي ڪير اوڏهين ويو آهي بي سڏيو. ها ها اچان ٿو. بابا مان ڀلا انهي دوست سان ڪچهري ڪري اچان ٿو. ها بابا ها. چڱو ڀلا مان به ٻني جو چڪر هڻي اچان ۽ ڍورن کي پاڻي پياري اچان. چڱو چڱو، ڳئون لاء گاهه مٺ ڪيو اچجانء. ها ها گاهه ڪيوندس بس نه. امان توهان سڀ الائي ڇو چاچي وارن جي خلاف ٿي پيا آهيو. نه پٽ نه، چاچهين وارن جي خلاف ڪوئي به ڪونهي، پر ادي ڌڻي وارن کي ائين ڪرڻ نه گهرجي ها. ائين ٿيندو آ امان، جيڪي چلهه تي سي دل تي. نه امان، ڀلي سڀ ڦري وڃن، پر مون کي اها پڪ آهي جوسو ڪونه ڦرندو. ڇو؟ ڇو ڪونه ڦرندو؟ اهو ڪو آسمان تان لهي آيو آهي. توکي خبر ناهي امان، اهو پئسي جو چسڪو اهڙو ٿيندو اٿئي جو رت رت کان ڇڄي ويندو آهي. ڀلي امان ائين هجي به کڻي، پر منهنجي دل انهيء لاء نٿي مڃي. چڱو، هاڻي چپ ڪر، ڀاڻي دلدار نه ٻڌئي، اهڙيون ڳالهيون هن جي سامهون نه ڪجانء. مان ڪو چري آهيان ڇا، جو ادي جي سامهون اهڙيون ڳالهيون ڪندم. هاڻي اٿي، ٻاهران سڪن ڪاٺين مٺ کڻي اچ ته سانجڻ جي ڪجي. ڀاڻي دلدار ۽ پڻي ڄاڻ آيا. ها امان.